سخ تیز بارودس شین لوگن ونکن السلام علیکم دوستو مے امید سری اسو ٹھیک پٹ اصل پٹ فائنلی آئی ونکنس ویڈیو کلپ بروٹ کن شین لوگن تیز دوستو یہ شین کت کت لوگن کت کت ڈسٹرکس من لوگن تو کپر کپر لوگن یہ شین یت ویڈیو وچتی لیٹسٹ اپ ڈیٹ بروٹ کن آمت یہ ونکنس نائٹس من یہ کنڈیشن دوستو تہ سر نش پتہ کیا گڈی کرو سری نگر کت یہ ویڈیو کلپ کر ون تہ بروٹ کن پلے کہ ونکنس کتا شین پہ تو یہ نفر کیا ات من ون کہ ات گام کنڈیشن کیا ات سٹی ہن کنڈیشن کیا تو کشمیر من پے آج رات من شین پے رات من یت ویڈیو من تھی سوری کہ دوستو بی ون بہت تین اخ امپارٹنٹ کت کہ اس سری نگر ڈسٹرک ات متعلق اخ لیٹسٹ اپ ڈیٹ بروٹ کن آمت اس دوستو سری نگر ڈسٹرک کہ ات من ہکہ مشکلی سان آج رات من اڑ اڑ شین پیت کن کن جائے ہر کن جائے پی نی تو دوستو ات سری نگر ڈسٹرکس من یعنی کہ سری نگر سٹی من ہک کن کن جائے شین پیت دوستو ات متعلق ونکس لیٹسٹ اپ ڈیٹ بروٹ کن آمت جموں کشمیر رلیٹڈ وچت یہ لیٹسٹ اپ ڈیٹ آئی بروٹ کن اس شین ونکس لوگن تیز لوگن بارود یہ ویڈیو کلپ وچت حبت اکس انسانس گسان کہ یل ونکس ہر کن جائے شین لوگن مگر دوستو کن کن جائے لوگن شین مگر اچ پریشان ام ساتن گسان کہ یم ساتن ہر کن جائے شین چن پیوان کہ ہر کن علاقس من چن شین پیوان کہ یت انداز من کنڈیشن اس ہر کن جائے یوان لبن کہ ہر کن جائے شین پیوان لیکن دوستو یہ کت جائے آو شین لبن ونکس کت کت علاقس من شین لبن یت ویڈیو ونی سوری کہ نفر وچت لیٹسٹ اپ ڈیٹ برونٹھ کن دوستو مگر بد قسمتی مے زن من کہ واریا بین بوئے چینل پہ مگر چینل چی گسان مشتی سبسکرائب کر افسوس کت یہ چینل پہ ہر کہ اپڈیٹ کشمیر جڑی شاید بدقسمتی وچت ویڈیو کلپ ات منتھ سوری کہ ام پتہ کرو اس مزید قصہ چھ ضروری بوزن دوستو بس حضیر تھی جڑت جے کے الرٹ ون اگست ست السلام علیکم سخ تیز بارودس شین لوگن ونکس یم زن پہاڑی علاقہ بی بالائی علاقہ امن متعلق تھی پریڈکشن آمت دن بیو بہت اس ویڈیو من رکو تھی آرام سان یہ ونو بہت یہ شین کت کیا ونکس پیوان کیاز کہ کریک نماز استسقا کشمیر کیو لوکو مگر گو قبول مسلمان ہے ات ولا مسلمان ہند دعا دے خر سون ہتھیار یہ دعا اگر نی دعا تو کرو کیا اور اللہ تعالیٰ اس ات مز خوش تو ترون شین یہ شین ونکس پیوان برابر گڈنتھ ونو بہت اس اپڈیٹ بروٹ کن سونم روڈ سن طرف تو میٹ ڈپارٹمنٹ کے طرف مختار صوبن طرف یہ اپڈیٹ تو ونکس وائرل گسان سوشل میڈیا پہ اس سری نگر علاقہ تو سری نگر علاقس مز آمت پریڈکشن کرنا یہ کہ سری ونان ات شین پے شین پے مگر ات پریڈکشن آمت حسابس مز دن کہ اگر پے ات شین مشکلی سان ہک اٹھ پہ زٹ شین پہ کیاز کہ یہ پریڈکشن حسابس مز آمت دن اور ات نسا ہک شین پیت کہین چانس کم آج رات مز تو کم چانس کیاز کہ رود پے رفتہ رفتہ آرام سان رود پے اور اس زن تھی ویڈیو کلپ ونکس وچان وائرل گسان سوشل میڈیا پہ آئے ونکس یہ برونہ کن کلام محلس پہ یہ پیوان برابر بارہمولہ یم زن ات پہاڑی علاقہ یہ تمنے پہ ونکس شین پی بیس گلمرگ علاقہ تھی وچو خوشوین کیا شوبن بخود بار اصول گئی اس یم شن پیمت وچان ات وچن کی پتمو ورو پہ کیاز کہ سمجھی چھ وی کیا دلیل اللہ تعالیٰ پڑھو دعا کہ سن بالائی علاقہ پہاڑی علاقہ من گھس خوب شین پیون کیاز کہ اس گھس باغن نقصان زمین زراعت گھس ویران اور یہ ونکس اخ لیٹسٹ اپ ڈیٹ آمت یہ پیم خاص طور تہ تم واتن چلو دوستو وچت ویڈیو کلپ ونکس پور کشمیر امت کر یہ دعا کہ ہر کن جائے گا شینس ترے ترے ٹور ٹور آنچ پین تاکہ یہ ونکس زیادہ ضرورت اس لیے ہر کم منگیو اللہ تعالیٰ کیاز کہ اللہ تعالیٰ سن ذات بڑی تمس کت بڑ ذات کہین تو اس پہ دعا کر ونکس دہی ضرورت ساروی کھت بڑ ہتھیار وون میں برہ کہ سون صرف دعا ام خطن چھ کہین تو ہتھیار اسی لیے کمنٹ باکس میں ونزو پنہ پنہ علاقہ اپ ڈیٹ تہ آسو یہ اپ ڈیٹ تو آج بوزمت کہ پریڈکشن کیا ان والن دہن من اور دوستو آج رات من پین شین چانس سانین مدنی علاقن من اور دوستو ان جائن شین پین پریڈکشن اس لیے دعا کرو سری کہ دوستو تہ آسو یہ اپ ڈیٹ تو بوزمت کہ ساروی کھت بڑ چینل اس وی آئی پی سرکار زبردست نیوز کھالان اور تک پہ تھی بوزم کہ پریڈکشن کیا ویدرس متعلق یتن ون کہین ضرورت اس لیے بہو خدا سوال تھو پن خیال بہو خدا سوال خدا حافظ.